اڄ لئی ودے سے اساں پاݨی۔ ابوبکر تھیا ودے پسینہ پسینہ۔ حسینہ حسینہ، نکال دے پسینہ پسینہ۔ یہ دیکھو، ماڑا پسینو پسین ہوا پڑا ہے لڑکا، پانی لگا رہا ہے۔ ادھر دیکھو ہماری کہی وغیرہ کو۔ صبر کرو، میں اپنے جوتے اتار دوں، آپ کو ولاگ بنا کر دکھاتا ہوں، آپ کو اپنی فصل دکھاتا ہوں۔ اچھا دوستو، اے ہے ساری فصل، چیک کرو کیویں ہے، فٹ ہے کائنا۔ تاں اڄ دا مزیدار ولاگ پئے کریندے سے اتھاؤں شروع۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست ڄام ارشد لاڑ اور تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ایم ارشد لاڑ 0.5۔ تاں دوستو، اڄ میں آیا وداں اے اتھاں پاݨی لئی وداں اپݨی زمین اچ، جتھاں گنوار ہے پئی۔ چیک کرو کیویں ہے گنوار، ٹھیک ہے، کیویں ہے؟ ایݙے ساری چھوٹی ہے پئی، چنڈا چنڈا وݙی ہے۔ اے وݙی چھوٹی تہاکوں میں اے ݙساں، کجھ لوک آکھسن بھئی اے چھٹی ہوئی صحیح کائنا ہئی یا کوئی بیج دا مسئلہ ہئی۔ چھٹی ہوئی صحیح ہئی، بیج دا مسئلہ ہئی، ٹھیک ہے، اے سارا تساں ݙیکھ گھنو جتنا ہے تاں اے ساری ہے ہکو جئی چھدری پتری۔ تے وݙی چھوٹی ایں ہے، اے زمین دا فرق، اے زمین اچ فرق ہے، پتہ ہے کیویں؟ اے ایݙو وݙی وݙی کیویں ہے؟ ایݙو وݙی وݙی ایں وجہ توں ہے کیونکہ اتھاں ریتا جیڑھا نا، او ݙیکھو اوں جا توں، اتھوں ریتا اوں کھݙے دے وچوں جیڑھا نا لڑھدے۔ او ریتا لڑھ لڑھ کھݙے دے وچوں او اتھاں ایں جگہ دے وچ آندے، پہلے پہلے اواندھے دے وچ او اتھیں کھڑ ویندے، او جا تھی ویندی ہے اچی۔ تاں ایں وجہ نال ایݙو پکا رقبہ ہے، اݙو اچی جا ہے۔ تاں ایݙو جیڑھے تھیندی ہے وݙی چھوٹی ہکو جئی تھی ویندی ہے۔ اݙو جیڑھا چنڈا چنڈا اݙو ہے پر ریتا، او کولی جا زیادہ تھئی پئی ہے۔ اتھاں ایں وجہ نال جلدی، ٻہوں ہی جلدی جیڑھا نا وݙی تھی ویندی ہے تے وݙی چھوٹی چنڈا چنڈا تھی ویندی ہے۔ ایں وجہ نال باقی زمین دا فرق ہوندے، باقی چھٹݨ نال اور بیج دا کوئی فرق کائنی ہوندا۔ تاں دوستو، اڄ دا ولاگ ہے اتنا، اڄ دا ولاگ اینڈ پئے کریندے ہیں، ݙیو اجازت، ملسوں نویں ولاگ دے نال، تب تک کیتے اللہ حافظ۔